چوڻ لڳي وقار هاڻي پيئڻ بند ڪر. جيئن ئي صبح جي سج جا ڪرڻا زمين تي پون ٿا ته تنهنجو وقفي وقفي سان گلاس چپن تي رکيو آهي. آخر ڇو؟ هٿ ۾ پيل جام جو ڍڪ ڀريندي چيم ته چري، اها ئي ته دوا آهي جيڪا تنهنجي يادن کي وسارڻ لئه مدد ڪندي آهي. مرڪ تنهنجي وئي کان پوء انهي جو سهارو آهي جو آئون جي رهيو آهيان. ها برابر، اهي مد جا پيالا مون کي موت طرف ڌڪين پيا، پر وري به منهنجي جيون ۾ دردن جي دوا بنجيو پون. چوڻ لڳي، جي اها ڳالهه آهي ته مون کي ڏي بوتل. ۽ پوء. هٿن سان هڪ گلاس ڀري ڏنائين ۽ چوڻ لڳي ته پي، جيترو وڻي پي، پر آئون توسان جيون جا ناتا جوڙي نٿي سگهان. ان کي تون منهنجي مجبوري سمجهه يا مغروري، اها تنهنجي مرضي آهي. گلاس منهنجي هٿ ۾ ٿمائي رئو ڪلهي تي رکي رواني ٿي وئي. ۽ آئون حسرت ڀري نگاهن سان تڪيندو رهيس. هن جي ڀريل جام جا ٻه ڍڪ ڀريم ۽ سگريٽ جو دکائي ڪش هڻڻ لڳس. منهنجي خماريل نيڻن ۾ پرينء جو عڪس سمائجي چڪو هو. ذهن سندس ڪيل اقرارن بابت سوچڻ لڳو هو. ته ٿوري ئي وقت ۾ ماڻهن اندر ڪيترو بدلاء اچي ويندو آهي. جنهن کي پنهنجي زندگي جو مقصد سمجهيم، اهي ئي رڻن جو رولاڪ بنائي هليا ويا. ڪڏهن ڪڏهن ته دل چوندي آهي ته زندگي جو انت آڻي ڇڏجي. روز روز سولي لڙڪڻ کان ۽ روزانو نئين موت مرڻ کان هڪ موت بهتر آهي. اها حقيقت آ مٺي، تنهنجو قسم، تو بغير مون کي موت سان چاهه ۽ پساهن کان نفرت ٿيڻ لڳي آهي. پر ڇا ڪجي؟ جي منهنجو وس هجي ها ته پنهنجي روح کي وجود مان روڙي ڪڍان ها، پر اهو گناهه مون کان نه ٿي سگهندو. توسان محبت ڪرڻ جو گناهه ته ڪري ويٺو آهيان، جنهن جي سزا ڀوڳيان پيو. نه ڄاڻ ته ڪيسيتائين اڃا انهي پيڙاهه ۾ پيڙبو رهندس.